میں اپݨی تباہی دے دہانے تے کھڑا ہاں، اکھڑیا ہویا وݨ واء دے نشانے تے کھڑا ہاں۔ کہ پیکر تے نہ بھل، میکوں وی حاجت ہے سہارا، بت اپݨا ہے پر پیر بیگانے تے کھڑا ہاں۔ پیکر تے نہ بھل، میکوں وی حاجت ہے سہارا، بت اپݨا ہے پر پیر بیگانے تے کھڑا ہاں۔ اور شعر ہے سئیں کہ ہک وڳڑیا ہویا چہرہ ہیمی اپݨے کل دا، ماضی ہاں مگر اڄ دے زمانے تے کھڑا ہاں۔ ہک وڳڑیا ہویا چہرہ ہیمی، مہربانی، تمام احباب مہربانی۔ ہک وڳڑیا ہویا چہرہ ہیمی اپݨے کل دا، ماضی ہاں مگر اڄ دے زمانے تے کھڑا ہاں۔ اور میں توں تاں نمی مکریا ونڄاں اپݨے الا توں، میں توں تاں نمی مکریا ونڄاں اپݨے الا توں، گو گھاٹے دا سودا ہے بیانے تے کھڑا ہاں۔ محسن میکوں ابلاغ دی غربت دی قسم ہے، محسن میں خیالیں دے خزانے تے کھڑا ہاں۔